وعد حنا تخنا بزي في channel مساعد زلوك السلامي لو ما عندك أحد فيديو تمي سكنا له إذا أنا لو ما عندي فيديو قارني بزعلنا يقدر تريتمنت يعني تكون قلنا نحد على نقعي شيء قلنا له كله كذي كذا تريت كنقول كم بينا ما بديو في لايكا كذي سامر كذي شامر كنا وصلوا ولا زمت كنا خلنا كنا نحد أتصل زي ما كنا نتصل سمعنا مالت لذي لو ما عندك كمية تريت كنقول كمية ناس وأنا أقول وأنا كنرينا ስለዚህ ክሳብ ጨርሰን ዘቪዲዮ ሳይጽን ሓይን ክትወጣ ተስፋይከ ኣብ ቻነል ከኣኒ ንዓይ ዝጠቕመኒ ንኣሓት ከይለም ግን ቪዲዮታት ዝመጽ ሰብስክራይብ ምግባር ቤተሰብኩም ይኹን بمجمرتا زدلينا مبار كمز عينت باستابيو إذا خاني نعفر موتي تقمنا عندنا خاني إذا أما أكل نريء زلنا أجرنا مفحفحي تقمنا مالتي تبغل توسن كريت أنا إحنا حرفة في نجر كأني vibrate ندا جبر أجرنا مسحجي جبرلنا مالتي كمز نريء زلنا خا إذا باستاب تعزيفا كتكمت لنا تخليها بكزانا بزحبوتها أي تحزلنا نعم مالتي أبزي حجي وعيز بلا ماي نقبرلو إقرنا كالخنا زغل عقن مالتي أبزي حجي كسب تعملك تزلاتا مايك كبر الله يخليه مالتي أبزي خاني شامبو نفسنا نحط صبولو زغونا عينتي يخون كنت كام نخلينا أن نيفي عز كام كاوخ أقبرو كقبر يبزي مالتي كم زجرنا أقرنا مسألة يخاء بس تحت اللاباتن نعاخدو غاية زياخا نمتاي تحجزنا عفران خطو تسألنا اتي تحت زرعنا حرفا في نجر كا فايبريت نجبرة أقرنا مساج نخجبرلنا مالتي قدنا يكون كم زعينات باستا بكدلينا نحد أبكزانا زيبلنا خوينو نورمال أبكزانا زركب مسبني وقوما جيرنا كن ألكو نخلينا أقرنا مالتي نوح ساعات تطون بالنحر أخوينان إقرنا خان حبت إذا شكرنا نحر أخوينان كم زعينة تدالينا أبكزانا نتو حدا أبسومن حنسب كم زكيرنا آليخنا إقرنا مساج نحر نقبر أخوينا تبولو كان بيقولو نقلينا كم زكيرنا خان تو حدا كابشو عاد تدقيق 17 دقيقة آليخنا يو نتسنح مالتيو كم زعينة براش كيرنا خاني نتي آب صفر نازلو رسحات كا نصريو كم زجيرنا نعسر تدقيق زخون مساتنا حنايا خاني تبو جيرنا حاتيبنا نوطو كم زجيرنا خان خلق جزي مايك أيرنا بأب كزانا زركب أشوتو جيرنا خاني نخلق جزي كن ألقوينا أجرنا مالتيو أشوتو خاني نتيك زدر أخب أجرنا كلا سلسلنا نتي أب أجرنا زركبو زواني يكون أنا زجبر نجارات كم بعد البكتيريا ويك أفانجاس نحط لنا قوينو خاني أزيد صفوقي مالتيو كم زجرنا خان استوسنا دقيق على خنا نتنح مالتي كم زجرنا بشامبون بأشتون طبقيرنا مسلا سلسنا يتقرنا خا والويلنا كم زعينة مفحفحنا إقرجيرنا طبقيرنا نحرقان فحفحنا يو تلسليش وزسنا كبل إقرنا مالتي تزمو تقروت كم زجيرو يقاللنا مالتي طبقيرنا فحفحينا كم ستريو أزلخن كأب زي زخونة يكون تجمع يفحفحلنا مالتي بدرق وقلون لحد أفحفحنا يو سئلنا إنا مليسنا نتي قربتنا كم زدرق نقبرون بر بزح أيوة مالتي لحد كم زكيرنا الله سالسنا يو جن بقليلو تزمو تقربت بعلو رفرفي لخمس وات يكبرون مالتي مبزحتي جزء أبتتاكونا إجرنان أبسنا كتمتنا عبايتو إجرنان يسبزح جزء تبغيرو سدرق لذي أو تبغيرنا خنفف لنا كسبتي لسلس بارت نايتي كبد إجرنان رقبة مالتي قربي رقب زبالة ترير ناجريس قوي نحب أدري يقول قينو مالتي لذي كم زجيرنا نخلتيو إجرنا تبغيرنا نفحفحه
ከምዚ ጌርና ከዓ ብፅሩይ ማይ ጌርና ፅቡቅ ጌርና ኣፅሪና ንሓፅቦ ማለት እዩ። ከምዚ ጌርና ኣፅሪና ምስ ሓፀብናዮ ከዓኒ ኣብዚ ስክራፕ ኣዳልየ ኣለኹ። እዛ ስክራፕ ከዓኒ ብብራውን ሱገርን ኦሊቭ ኦይልን ጌረ ኣዳልያ ዘለኹ። ዝኾነ ሽኮር ኣብ ገዛና ዝርከብ ክንገብር ንኽእል ኢና። ከምዚ ጌርና ከዓ በቲ ዘዳለናዮ ስክራፕ ጌርና ከዓ ፅቡቅ ጌርና እግርና ማሳጅ ንገብሮ ማለት እዩ። እዚ ሕጂ እቲ ኦሊቭ ኦይል መላሳለሲ ነቲ እግርና ይጠቕመና። እቲ ሽኮር ከዓኒ ዝኾነ ይኹን ዝተረፈ ዝሞተ ቆርበት እንድሕር ኣለና ኮይኑ ከዓ ፅቡቅ ገይሩ ኤክስፎሌት ክገብረልና ይኽእል ማለት እዩ። ኣብ መወዳእታ ከዓ ከምዚ ጌርና በቲ መፋሕፍሒ ናይ እግሪ ጌርና ከዓ ፅቡቅ ጌርና ንፈሕፍሖ ማለት እዩ። ከምዚ ጌርና ከዓኒ ብውዕይ ዝበለ ማይ ንለቕልቆ ማለት እዩ። ዝኾነ ይኹን ሻምፖ ምጥቃም የድልየና ንብዚ ምክንያቱ እቲ ኦሊቭ ኦይል ሞይስቸራይዝ መግበሪ ክጠቕመና ነቲ እግርና ማለት እዩ። ኣብኡ ከሎ ብማይ ጌርና ነቲ ሽኮር ገለ ጥራሕ ነፅርዮ። ከምዚ ትሪኦ ዘለኽን ከዓኒ እቲ ከብዲ እግርና ልክዕ ከም ከብዲ ኢድና ልስሉስ ይኾይለና ዘሎ። ስለዚ ከምዚ ጌርና ኣብ ገዛና ግዜ ኣብ ዝረኸብናሉ ከምዚ ጌርና እግርና ትሪት እንድሕር ደኣ ጌርናዮ ዝበለፀ እዩ ማለት እዩ። ኣብ መወዳእታ ከዓኒ ቫዘሊን ክጥቀመ እዚ ከዓኒ ነቲ እግርና ፅቡቅ ገይሩ ሞይስቸራይዝ ከም ዝኸውን ይሕግዘና ማለት እዩ። ኣብኡ ከሎ እንድሕር ደኣ ገዲፍናዮ ናብቲ ዝነበሮ እዩ ዝምለስ ማለት እቲ ስንጥቕጥቕ ዝበለ ነገር እንድሕር ደኣ ኣለና ኮይኑ ናይ ምድራቕ ምልክት ይገብር እዩ ዋላ እንድሕር ደኣ ከምዚ ጌርና ትሪት ጌርናዮ ማለት እዩ። ስለዚ ኣብ ገዛና ዝርከብ ዝኾነ ይኹን መላሳለሲ ነገር ማለት እዩ ከም ቫዘሊን ሕፍስ ዝበለ ነገር ከምኡ ጌርና ፅቡቅ ጌርና ከዓ ማሳጅ ንገብሮ ማለት እዩ። ብፍላይ ከዓኒ ኣብቲ ናይ ታኮ ናይቲ እግርናን ኣብቲ ቅድሚት ዘሎ ናይ ዓባይ ዓባይቶ እግርናን ፅቡቅ ጌርና ቫዘሊን እንድሕር ደኣ ጌርናሉ ዝበለፀ እዩ ማለት እዩ። ከምዚ ጌርና ቫዘሊን ፅቡቅ ጌርና ምስ ለኸናዮ ከዓኒ በዚ ከምዚ ዓይነት ፕላስቲክ ጌርና ክንጥምጥሞ ኣለና። ምክንያቱ እንድሕር ደኣ እቲ ቫዘሊን ከምኡ ኢሉ ከሎ እንድሕር ደኣ ደቂስና ወይ ከዓ ከምኡ ኢሉ ከሎ እንድሕር ደኣ ገዲፍናዮ እቲ ቫዘሊን ፅቡቅ ገይሩ ናብቲ እግርና ኣይሰርሕን ዘሎ ማለት እዩ። ስለዚ ከምዚ ዓይነት ፕላስቲክ ከለና ፅቡቅ ምክንያቱ ስቱክ ስቱክ እንዳበለ ምስቲ ቫዘሊን ጌርናሉ ዘለና መታን ከይሸግረና ከምዚ ዓይነት እንድሕር ደኣ ሃሊና ፅቡቅ ተዘይኮይኑ ግን ኖርማል ፕላስቲክ ኣብ ገዛና ዝርከቡ ክንጥቀም ንኽእል ኢና ማለት እዩ። ከምዚ ጌርና ፕላስቲክ ጌርና መሸፈናዮ ከዓ ኣብ መወዳእታ ካልሲ ንገብረሉ ማለት እዩ። ኣነ ሕጂ ከምዚ ገይረዮ ክሓድረ ማለት እዩ። ፅባሕ ከመይ ከም ዝመስል ከዓ ክርኢክን እየ። ፅባሒቱ ሕጂ ከምዚ ንሪኦ ዘለና ኣዝዩ ሉስሉስ ኮይኑልና ሓዲሩሎ። እቲ ቫዘሊን ከዓኒ ኣብ ዝኾነ ኣብ ኣንሶላና ከደ ኣብ ገላይ ከደ ኣብ እግርና ፅቡቅ ገይሩ ሰትይዎ ስለ ዝሓደረ ኣዝዩ በቃ ሉስሉስ ከም ዝኸውን ገይርዎ ማለት እዩ። ከምዚ ጌርክን ከዓኒ ኣብ ገዛኽን ብዝቐለለ መንገዲ እግርኽን ትሪት ክትገብራ ትኽእላ ኢኻ። ከምዚ ምግባር ኣይትፈልጥዎን ኢኽን ማለት ዘይኮነ ግን ነንባዕልና ኢንስፓየር እንዳተገባበርና ነዝፈልጦ ንዓኻትክን እንዳሓበርኩ ንስኻትክን ትፈልጦ ከዓኒ ዓይንዳ ነገርክን ብሓንሳብ ኮይና ክንዓብየሉ ንኽእል መንገዲ ዝገብር ዘለኹ ኢለ ዝሓስብ።
ከምዚ ጌርና ከዓ ኣብ ሰሙን ሓንሳብ ንነብስና ግዜ እንድሕር ንህቦ ኮይና ንእግርና ይኹን ንነብስና ወይ ድማ ንፀጉርና ኩሉ ግዜ ዝተነቃቃሕና ሰባት ኮይና ከዓኒ ንቅፅል ማለት እዩ። ነብስና ክንርስዕ የብልናን ቆልዑ ስራሕ ገለ እንዳበልና ክነመኽኒ የብልናን ሓንሳብ ኣብ ሰሙን ሓንቲ ግዜ ንዝኾነ ትኹን ናይ ነብስና ነልዕለሉ ግዜ ክህልወና ክኽእል ኣለዎ ማለት እዩ። لو ما عندي حزات كنزولة فيديو نزلت تمثل تطبق على تسفاي قربت كون كاتسفاي قربت. سلازي أبزغت الفيديو كسام للرخب. سلام كمان.